جيئن ٻار کي پنهنجي ماتا پتا تي پورو ڀروسو هوندو آهي. ڇو چئي شڪر هي، شڪر هي، شڪر هي. پنهنجي شيوڪن کي سمجهائي ٿو ته ڀائي هڪ ڪامن ماڻهو به مزدوري ڪندو آهي ته ڇا ڪندا آهيون ان کي ڪجهه نه ڪجهه ان جو ڏيندا آهيون ان کي ڪجهه نه ڪجهه ان جو جيڪو به ان جو فيس آهي اهو ڏيندا آهيون. چئي ٿو ڀڳوان آڪاشواڻي ڪئي پر ايترو ته ثبوت ڏنئي ڀئي هو مونکي 70 سالن کان ڏسي ويٺو. اگر هن مونکي 70 سالن کان ڏسي ويٺو معنيٰ اڄ نه سڀاڻي ان کي مونکي ان جو ان جو ڦل مونکي ڏيڻو ئي آهي. اهو قبول نٿو ڪري پر جنهن ڏينهن قبول ڪندو ته مونکي گهڻن سالن جو ملندو؟ 70 سالن جو. جيئن ڀاڙوتري کي گهر ڏيندا آهيون. سمجهو نه ڀاڙو نه ڏنئي پر پنج ڇهه سال رهيو، ڪورٽ ۾ ڪيس هلندو، ڪيس کٽي ويا، گهڻن سالن جو ڀاڙو ملندو؟ پنجن ڇهن سالن جو ملندو. تهڙي نموني اگر نام سمرن ڪرون ٿا، ڀڳتي ڪرون ٿا، اگر اسان کي هاڻي لڳي ٿو ڀئي اسان کي ڦل نه ويٺو ملي پر جيتري ڀڳتي ڪنداسين اوترو اسان کي ڦل ملندو. ڦل ملڻ جي ٽائيم اسان کي اوترو وڌيڪ ملندو. اگر وڌيڪ ڀڳتي ڪئي هونديسين ته وڌيڪ ڦل ملندو، گهٽ ڀڳتي ڪئي هونديسين ته گهٽ ملندو. ان ڪري جيترو ٿي سگهي ڀڳوان چئي ٿو نيم رکو گهر ۾ به جنهن مهل به فري ويٺا هجون نام سمرن ڪرون. پرائي گلا پچر کان، ٽي وين کان، موبائلن کان پنهنجي پاڻ کي نام سمرن ۾ بزي رکون ته اسان کي ان جو اوترو وڌيڪ ڦل ملندو. ۽ جيترو ٿي سگهي پنهنجي پاڻ کي سڄو ڏينهن جيترو ٿي سگهي نام سمرن ڪري اهو جمع ڪرون. چوندا آهن جيڪي نه ڪندا نام سمرن اهي به اڳتي هلي پڇتائيندا آهن ۽ جيڪي ڪندا آهن ڀڳتي ۽ نام سمرن اهي به اڳتي هلي پڇتائيندا آهن. جيڪي نه ڪندا آهن نام سمرن اهي ڇو پڇتائيندا؟ ڀئي اسان نه ڪيوسين ۽ انهن کي 64، 84 لک جوڻيون جيڪي آهن اهي ڀڳتڻيون پونديون آهن. پوء جڏهن اهي 84 لک جوڻيون ڀوڳندا آهن پوء انهن کي پڇتاء ٿيندو آهي ڀئي نام سمرن اسان ڇو نه ڪيوسين. پر جيڪي ڪندا آهن نام سمرن. ڀڳتي ڪندا آهن اهي ڇو پڇتائيندا؟ ڀئي اسان اڃا وڌيڪ ڪنهن جواب ڏنو ان پاسي توهان وري انهن جي لاء زور سان تاڙيون وڄايو هڪدم پرفيڪٽ جواب ڏنو. جڏهن ڏسو ايف ڊي ۾ پئسا رکندا آهيون سمجهو لک رکيوسين ۽ پنجن سالن کان پوء 2 لک ملندا آهن پوء هڪ ويچار ڇا ايندو آهي ڪاش ٿورا وڌيڪ رکون ها 2 لک رکون ها ته اڄ 4 ملن ها پر پوء پڇتائيندا آهيون ڀئي ڪاش ٿورا وڌيڪ رکون ها ان ڪري جيڪي نام.